وضو ناهي ته نماز ناهي. سو منهنجا دوست وضو ڪرڻ کان بعد ۾ شهادت وارو ڪلمو پڙهي. ڪلمي کان پوء منهنجا دوست دعائون دعائون پڙهي. دعائون ياد ناهن ته ڪوشش ڪر دوست سک. ياد رک دعائون منهنجا دوست مختصر ٿورڙيون هن ۽ اوهان ياد به ڪري سگهو ٿا. وضو کان پوء بعد ۾ منهنجا دوستو شهادت وارو ڪلمو پڙهي. ڪلمي کان پوء منهنجا دوست دعا پڙهي، اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين واجعلني من عبادک الصالحين معنيٰ منهنجا دوستو ٻڌندا حيران اچي ويندا. اي الله مون کي توبه ڪرڻ وارن ۽ پاڪائي ڪرڻ وارن ۽ پنهنجي صالحن ٻانهن مان ڪر. معنيٰ اها آهي. ان کان بعد ۾ تشڪر جي سورة القدر سڳوري آهي، انا انزلناه في ليلة القدر منهنجا دوستو سڄي سورت به پڙهه. اهو ٿيندو وضو مڪمل. 15 سنتون ۽ منهنجا دوستو چار فرض آهن ۽ وضو جا ڀڄندڙ منهنجا دوستو مستحب به آهن. اهي به اسان کي لازماً منهنجا دوستو ياد رکڻ کپن. وضو جي ڀڄنن ۾ منهنجا دوستو ڪيترائي ڀڄن آهن جن کي ضرورت پئي ته منهنجا دوستو مختصر ٽائيم هوندو آهي ٿورو ٽائيم هوندو آهي نه ته منهنجي دل چوندي آهي توهان کي شرعي مسئلا به ٻڌائي ڏيان. ٿورو ٽائيم هوندو آهي ايترو بيان ٿي نه ٿو سگهي جنهن دوست کي اڃا معلومات نه سڀ ڪو لکيل پڙهيل آهي هر ڪنهن کي الله تعالي علم عطا فرمايو آهي هر ڪو سوچ سمجهڻ وارو آهي منهنجا دوستو پر قرآن مجيد چار فرض بيان ڪيا حضور عليه الصلوة والسلام جي حديث مبارڪ مان منهنجا دوستو سنت مان اسان کي ملي ٿو سو منهنجا دوستو. فرضن مان قرآن مجيد انهن کي بيان ڪيو يا ايها الذين آمنوا اذا قمتم الي الصلاة فاغسلوا وجوهكم وايديكم الي المرافق وامسحوا برؤوسكم وارجلكم الي الڪعبين. انهن چار فرضن مان پهريون فرض منهن ڌوئڻ، ٻانهون ڌوئڻ، عرض ڪيو مٿي جي مسح ڪرڻ يعني مٺ ڪرڻ، پير ڌوئڻ ٻيڙين تائين، اهي چار فرض آهن، انهن مان هڪ فرض به ائين سولي سنڌي ۾ سمجهو منهنجا دوستو نه جيترو آهي، ننهن جي برابر حصو رهجي ويو، سڪو رهجي ويو اسان جو ته وضو ناهي، عبادت ناهي. سو منهنجا دوست سڀئي دوست شرعي مسئلن کي لازمي سکن. تقريظون اوهان ٻڌندا هوندا علمائن وٽان. منهنجي دل چوندي آهي ته وڏن سرن لهجن سان وڏا قصا واقعات بيان ڪيا وڃن پر منهنجا دوست بنيادي مقصد بنيادي مقصد منهنجا دوستو اهي شرعي مسئلا سکڻ. اسان کي هر شيء جي خبر هجڻ کپي. ڇو ته منهنجا دوستو حضور عليه الصلوة والسلام جي حديث مبارڪه الطهور شطر الايمان صفائي پاڪائي ايمان جو حصو آ. بني الدين علي النظافة مسلماني دين جو منهنجا دوستو ايمان جو هي جيڪو پاڪائي يا صفائي لکي پئي ٿي وڃي، بني الدين علي النظافة، اهو جيڪو دين جو منهنجا دوستو پاڪائي صفائي، اهو جيڪو دين ۾ اندر ٿي ٿو وڃي، اهو حصو آهي پاڪائي صفائي جو. سو منهنجا دوستو! مون عرض ڪيو حضور عليه الصلوة والسلام جي صحابه حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، جيڪي وضو ڪن ٿا، هٿ ڌوئن ٿا هٿ جا گناهه ويا. وات ۾ پاڻي لڳائن ٿا انسان آ غذا غيبت ڪري ٿو پر ٻوٿ جا گناهه ويا. مون آ اکيون منهنجا دوست دنيا ۾ منهنجا دوست ڪنهن ٻين عورتن کي ڏسي ٿو بي حيائي جا ڪم ٿيندا انسان آ غلطي ڪوتاهي ٿي ٿي وڃي. منهن ڌوئڻ سان منهنجا دوستو اکين جا گناهه به ويا. هٿن جا منهنجا دوستو انسان آ گناهه ڪري ٿو هٿ ٿو وڃي هٿن جا گناهه ويا. پير سان منهنجا دوستو هلي ڪري بي حيائي بڇڙائي واري جاء تي ويو وضو ڪيائين پير وارا به گناهه اسان جا الله تبارڪ و تعالي معاف فرمائي ٿو. دعا آهي الله تبارڪ و تعالي اوهان کي مون کي سڀني کي منهنجا دوستو صحيح وضو ڪرڻ جي توفيق عطا فرمائي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله محمد رسول الله. منهنجي دوست سنت نه ڪئي آهي.